Бародаром, мархамат, алакай, машини мо рӯзи 20-ум ҳаракат мекунад срочно. Касоне ки бор доред аз Москва ва Московский област хоҳиши борроӣ кардан ба Тоҷикистонро доред, ҳақи нозимад ки шумо тӯли чанд сол мешавад мо бо ин бародар кор мекунем. Алакай шумо ин бародарам мешиносем, боротон асо хусомат гирифта мебаранд. Мархамат, номерои WhatsApp-шона дар рӯи экран мемонам. Худи ҳозир занг зада боротон роӣ кунем. Рӯзи 20-ум машин ҳаракат мекунад. Шаҳрҳое ки дидесем бар ҳамин шаҳрҳо мераванд. Мархамат, номерашон дар рӯи экран ай WhatsApp-шона муроҷиат кунем. Боқи саломат зинда бошед. Рӯзи 20-ум мошин ҳаракат мекунад. Ногуфтан амонон бародаро, агар шумо мошинҳои фурӯшӣ доред ё ки хона, чизе ки барои реклама ҳастай, метавонед дар WhatsApp-и мо муроҷиат кунед. Марҳамат, WhatsApp-и мо дар рӯи экран меброя, иншалло ки картона буд мекунем. Kia Bongo дас, Kia Bongo се буин. Солаш 2015 вагони мошин Корея, мотор бошад агар 2.2 дизел. از خودش هم بسیار کم ماشینچا به حد توزه کرد بردارو نوراتش بسیار مقبول شد نوراتش باور کن یخل ماشینی که اینا کیمری اینا ماشینا چی ندارن از میبینه نوراتش کاندیشنرش یخ 4 بالون پچکا نو یک ماشینه است واگن برآمدگیش به 11 ماه دیگر اولی وجود داره چند بالون 6 بالونش نه پراین اکومولاتورش هم ببینید باز بردارو این از پورتر میدونید با چی خوبی داشته است پورتر یک تن از گروزه پادیوم نیستش این باشه قریب 1.5 تن پورتر ده 3 تن بار میکردین این با قریب تا 4 تن تا 5 تن بار میکردین میبرداشت نه نگفتین ماشین چه نه پناه است بردارو برای کار اینا مرحمت سیزن کار است کسی گرفته کار کردنی است وریانت بهتری نرخ خوشبختی میمونیم ماشین 2.2 دیزل را از خودش هم کم نوراتو نگفتین دو آینه پیش الکتروپاکت اکوا پرینتو شبنه رولوی میبلی رولوی چه نگوه رولوش میبلی دست برای بگش 90,000 کیلومتر گش داری خرابکا مکانیکا 6 کورسا کاندیشنرش باور کنید یک نمود خوشلو کور میکرده است که باور کنید ماشینی من خیلی خنود نمیتونم کاندیشنرش یخ چوتکا اباگریف سیدیلی اباگریف رولیا بو اینه با کابین کچوش هم جمع میشده ده نینجه دو کاف مشینه بولاتی ماشینچا بهترین از بازارو مشینی فکر میکنید اگر لکسوس کتی رفته ایسوده رولوش نگوه کنید چه خوشلوک нархаш 120,000 сомон боз муомила дорад бардаро ассалому алайкум бародаро ав як касе ки мо реклама мекунем бисёртон гуфтем ба боварӣ ра ҳастай марҳамат мо худмон билет гирифтем бародарҷон бе ягон камбудӣ омадем соғ саломат расидем иншаалло ба ҳамаи шумо тавсия метавонам марҳамат бигире билетотона бо нархи дастрас арзон ба тамоми кунҷи дунё билет мегиранд арзон авия номерашона дар рӯи экран мемонам танҳо ватсап дуран муроҷиат кунед иншаалло ки бе ягон камбудӣ ба ҷои зистона мерасед марҳамат номерашона дар рӯи экран ай худи ҳозир занг зада билетотона бигиред хундай грандеро бардарҷоно тамошо кунед солаш 2014 аст мотори 3.0 бензин газаки на ин мошин газакиам бисёр дорад баъд мотори GDI ам нест бардаро мотори прастои газ мешинад хушрӯ агар яке газ задед да ку мошино ба ҳеч ка газ ам намезанаду ҳолати мошинча бисёр хушрӯ ак соли 2014 парктроник фарош линза хуб бо чи дорад 4 балонаш пачка дискои заводской мошин корейка без ключевой доступ дорад бардарҷоно ҳолати мошин беҳтарин аст ин аз дигар хундайҳо бардаро хеле фарқ мекунад хеле мулоим мерад бад кушоди хушрӯ аст бад наварот чин аст наваротош беҳтарин аст бисёр наварот кожни салон задни абагрев задни дефлектор мошина кушодиша нигуфтед кожоша бинед чихел аст бисёр сережи ин мошина вагони аст кам тафпеш даромадагӣ без ключевой доступ сидени лифт ина лифташ бардаро лифта дидед бардарҷонема хуб режим вождения рулоша бинед мебелни руль абагрев руля мултирул круиз контрол абагрев сидени парктроник мултимедиша нигуфтед монитор старстоп автостоп анаинҷа дорад салонош тозак аст харидоро марҳамат варианти беҳтарин 120,000 сомон гуфта истодам пробегашон описание мемонем пробегашон бисёр не чӣ хел аст бардарҷонои ман дӯстдорони инамин хундаи грандеер бошад агар ҳатман аталайказер кун ба дӯстон равон кунед оиди инамин мошин ки чӣ маълумот медонад бардаро барое ки ҳар кас хушрӯ намефаҳмада комментар ба ябор нависед а мефаҳмед агер фаҳма барое ки мошини беҳтарин аст ташаккури зиёд лайк тота камри ду нархи пирашки кати бардарҷонои ман марҳамат тамошо кунед танировка ҳуҷҷатош солона танировкаи 100% дорад ск оригинал родной ск на ки дорестайлинги аст солаш 2008 бардаро мотор 2.4 80,000 сом охири нарх дигар арзон намешавад умуман бардарои ман марҳамат тамошо кунед дорестайлинги гуфтем дискачоша бинед дискошам дорестайлинги балонош дар ҳолати хуб пузуфош бад нест бардаро ин ҳолати мошина нигоҳ кунед стопошам стопои рестайлинги задагиам сетадиодни стопои нав аст бошад нигоҳ кунед бардаро
خریدارو مرحمت بیاید یه بار از نزدیک تماشا کنید. 80 هزار آخرین نرخ تنیروفکای سالونا کتیه. خوب سالونا تماشا کنید. حالتی بالونا نگو کنید. بالونا حالتش نمیخیل است. خیلی میگرد نیگون کامتر. سالون استریتیلی اپسی کنشا کوجی سیوم کده گیردیم. خب بچی دورد نفسی دنیش لیفت بود است. رولوش هم بینه اسکگی. مرحمت وینکو دم ازنید ببینید. 2008 است. مانیتوری اندروید داشته است بردارو کاندیسیونر کار میکند. سالونش نگاه کنید. سالونش هم بد نیست. پروبگاش بشه 200 هزار میل گشتگی. مولتی رول دو طرف، کوژنی رول، کاروبکا، افتمان. چی خیلی از بردار جانوی من خریدارو اینا مرحمت ارزنده است یعنی حتما فکرتون هستید لایک فراموش نکنید با تمام دوستان را کنید به خبر نموند نکی نسان داری نرخی پیراشکی کردگیم بردار جانو کسی اسپید کند مرحمت بلد کرد نکی نشد ارزان شویش زنگ نزنید آخری نرخ است سروشنی پول دکل سوی باش کلوب نکه بای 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 نگو کنید بردار جانو این خیلی سچکا در یگان جو ممکن نباشد نرخ نگو کنید 55 هزار سوم بردار جانو من بردارایی که سچکا دارن از من خفه نشوین مشینچه های سروچنی میفروشیم این خیلی نرخونه ها تنها در کانال افتا دوبای تیجی پرستوی نیز بردارو پرستوی ابیوم نکدگی فکر نکنید چیستا اریگینال ریستالینگ است سالش 1998 سال باردار جانوی من چیستا ابیون ریستالین تنیروفکوش اگون 10-11 موی دیگر تنیروفکوی 100 فویزه لباوی انتی بلیک چور دیسکه رازمری 15 رامشکا فاروش بینید دورنیک چه امیواتیل دارد ابلیسوفکاش باشد از 210 کدوف چور بالومش پچکا کمپلیکتاسیا کلاسیک سیتاش ساب سفیدک مرحمت بردارای من سچکا میپرسید اینا سچکای بهتری نرخی دست راست کتی موتور یا گاشنه دوونو این اینجاش مایپ شده گیرد از کامتر این همی که کار دارد اتا گنا دیگه جوش همه جوش خوی داری است سالونا تماشا میکنیم سالونی سیو کامپلیکتاسیا که کلاسیک شد دوتا اوینه پیشش الیکترا میشه دوتا خیباش روچنوی بردارای من خوب نگو کنید کاروفکا مکانیکا گفتین سالونش نگاه کنید سالونی سیو سالونش بد نیست کاندیسیونر نداشته است مبل نیست سالون کالیتوش هم ریپکا می شود خب چی دارد با اینا پروبگش حضور بینیم کنید رد اینترس پروبگش نگاه کنید 390 هزار کیلومتر ردنوی پروبگی خودش است یگان جوش یگان مایده کمبودی ندارد سیسلا موتور کاروبکا چی خیلی از باردارو نرخش برزنده است یعنی لایک فراموش نکنید به کانال ما حتما آبونه شید مرامت شیورالت کروز باردارو سالی 2015 ماشین کره یک مفتش ماشین در آمدگی دست بردارای من وگان نگویم آن خطا نمکنیم حالتش بهترین سالی 2015 جا رستالینگ میشه نه این نبینیم دیسکوی رزمیری 17 زوازکوی خودش که رابکه افتماد مطور یک 8 بردار جانوی من نگو کنید نرخش 85 هزار سومون باز مومیلا دوشت است ماشین از خوجان دوبردگن از چلیس خوجان نبیاد که ماشین کره یه خوب سالوش هزی میبینیم و کلوفه نگو کنیم چور بالون پچکا دیسکا چوش خشروعک هست این یکی باش هم نگو کنیم 2015 اومد تماما دیگر خیلی میشه اصلا ستوپو یکی باش فرق میکنند این یکی طرف هم نگو کنیم خلاص دیگر به یکان جوش کور ندارد و حضور میبینید خشروع تماشا میکنید مطور خروبکا هم مجاش ساعت فویزه که تیسه دارم خیلی مشتی وگان یا سخینه سالوش دوزا پولیک چوش هم نگو کنیم خوب خروبکا افتماد گفتیم روی چوش هم نگو کنیم چخیل دست خوب کاروبکا افتماد وریاتر میشه دی کاروبکا جوی کاندیسیونر کور میکنند منی تورشان نگو کنید زدنی کامیرا و اینه USB کتی چی نشون کلیپ نشون میده منی تورش سالون چوش توزاک هست پرابیگش هم خام بود پرابیگه نگو کنید 189 هزار کیلومتر پرابیگ دارد رادنوی پرابیگ موتور نگو کنید چخیل باردار جانو پچکا موتور این موتور کیش نخت این زفیر اشکا به موتور مشتگی از خدوایش همش از این اوپل دست نگو کنید چخیل موتور نه اتسک توزه این هم ماشین هم تماشا کردیم بردارو با دخترک ها افشکا را اوکنید ماشین چه جنسکی بید برامه دوست دارانی اوپل استرا اشکا کزوفی خجی بگ تماشا کنید با فکرم بردارو با فکرم این همه خیلی اوپل دیدگی نیسته چیمو بردارای من میدون برای چی؟ برای که ماشین چه ایمو امریکان کبل است اوپل امریکان کشم بشه سلیش کم رید که با فکرم همین یک بار رکلام کردیم یا دو بار رکلام کردیم خلاص امریکان کاش ازی میبینیم اجوا کنی چی خیلی میشد نگه کمپلیکتاسیش بهترین پانوراما دارد فاروی روبوت نه روبوت میگن خیلی توب میخورد لینز ده بامپرش نگاه کنید امریکان که نه خیلی میشد موتور یا گاشتی قبورغا کاندیسیونر و یخ موتورش خوشرو کور کرده استفاده است یگان کور ندارد دیسکاچوش دواسکو خوشروک بالونچوش پچکا کوزوف توزا یگان جوش یگان مایده کور ندارد بردار جانوی من مرحمت اینه وریانت هم یه بار بینید مشینچا اوپل نه نمروش جوش نگو کنید مایداگ میشد از امریکان که و یاپون که بامپروشون زواتسکوی از خودش دست نشد اینا پانوراما دورات سالون میبینید چور اوینه الکترا پاکت پانوراماش خوشرو دست نکنه مرحبا سالون میکشاب تماشا میکنید
мульти рул дора ду тарафа навороточ хушрак панорама шабинен по я хелами астра ашкои дидаги ма ина инжаш поли шиша поли рафтага ина инжа надора агар шумо ам дидаги бошед агар мульти рул ду тараф 120000 мил пробег набинен километр не мил мешад кондиционерош як абагрев сидени наворот дора коробка автоматна бочи дора да нигохне чи хел аз бардарҷонои ман нарх 67000 сомон ва шумо американ гаш махлас ё ин